کیا آپ اپنی قسمت بدلنا نہیں چاہتے ہیں؟ آپ اپنے گھر میں پیسہ لانا نہیں چاہتے ہیں؟ میرے پیارے دوستو، اس عمل سے یعنی درود اکبر کی برکت سے آپ کی قسمت بدل جائے گی۔ آپ کے گھر میں پیسہ آ جائے گا، دولت آئے گی، کاروبار میں برکت ہونا شروع ہو جائے گی۔ آپ کے دشمن آپ سے محبت کرنے لگیں گے، حضور کی محبت آپ کے دل میں پیدا ہو جائے گی، اور آپ کے گھر سے جادو ٹونا ٹٹکا بھی ختم ہو جائے گا، آپ کی بندش بھی کھل جائے گی، آپ کے سر سے مشکلوں کا پہاڑ، مصیبتوں کا پہاڑ آپ کے سر سے ختم ہو جائے گا۔ میرے پیارے دوستو، میں بات کر رہا ہوں درود اکبر کی برکت کی۔ میرے پیارے دوستو، اگر آپ لوگ یہ عمل کرتے ہو، اس عمل سے فائدہ اٹھانا چاہتے ہو، تو اس ویڈیو کو آخر تک دیکھیے گا۔ آپ لوگوں کو میں بتانے والا ہوں درود اکبر کے فائدوں کے بارے میں، یہ عمل کیسے اور کب کہاں پر کرنا ہے، کتنی دفعہ پڑھنا ہے، کتنی دفعہ سننا ہے، ساری جانکاری دینے والا ہوں۔ اس سے پہلے ویڈیو کو لائک کر دیں اور چینل کو سبسکرائب ضرور کر کے جائیں۔ چلیے دوستو، ویڈیو شروع کرتے ہیں اور جانتے ہیں درود اکبر کے فائدوں کے بارے میں۔ پیارے دوستو، یہ درود پاک ایک ایسا درود ہے جسے آپ لوگ اپنے گھر میں روزانہ درود اکبر کو بلند آواز سے پڑھتے ہو یا سنتے ہو اپنے گھر میں، تو اللہ تبارک و تعالیٰ کی رحمتیں اور برکتیں اس گھر میں جمع برسنے لگیں گی۔ جس گھر کے اندر درود اکبر کی تلاوت ہو رہی ہوگی، جس گھر کے اندر درود اکبر کو سنا جاتا ہوگا، تو اس گھر کے اندر اللہ تبارک و تعالیٰ کی رحمتیں اور برکتیں نازل ہوتی رہیں گی، اور اس درود اکبر کی برکت سے جہاں تک بھی اس کی آواز جائے گی، وہاں تک کی نیستی ختم ہو جائے گی، بندش کھل جائے گی، جادو ٹونا ٹٹکا ختم ہو جائے گا، بری آتمائیں، بری بلائیں بھاگ جائیں گی، اور آپ کے گھر سے لڑائیاں ختم ہو جائیں گی۔ آپ کے دشمن آپ سے محبت کرنے لگیں گے، ان کے دلوں میں آپ کے لیے محبت پیدا ہو جائے گی۔ پیارے دوستو، آپ لوگ جس مقصد کے لیے اس درود اکبر کا ورد کرو گے، یہ عمل آپ لوگوں کو فجر کی نماز کے بعد اپنے گھر میں کرنا ہے۔ پیارے دوستو، اپنے گھر میں اس عمل کو ضرور کریں، روزانہ فجر کی نماز کے بعد اس عمل کو ضرور کریں۔ چاہے آپ دکان میں ہوں تو دکان میں یہ عمل کر سکتے ہیں، آپ لوگ گھر میں ہیں تو آپ لوگ گھر میں یہ عمل کر سکتے ہیں، آفس میں جہاں مرضی چاہے وہاں یہ عمل کر سکتے ہیں، لیکن آپ لوگوں کو یہ پاکی کی حالت میں کرنا ہے، ناپاکی کی حالت میں اس عمل کو نہ کریں، تاکہ آپ لوگوں کو اس سے فائدہ ہو۔ میرے پیارے دوستو، اگر آپ لوگ ناپاکی حالت میں یہ عمل کرو گے تو اس سے آپ کو فائدہ نہیں ہوگا۔ آپ لوگ جتنا پاک صاف رہو گے اور اس عمل کو کرو گے، انشاءاللہ آپ کو اس سے دگنا فائدہ ہوگا، آپ کی زندگی بدل جائے گی۔ پیارے دوستو، آپ کے پاس دولت کی کبھی بھی کمی نہیں ہوگی، رزق و دولت میں آپ کو بے شمار برکت ہونا شروع ہو جائے گی۔ پیارے دوستو، چلیے دوستو اور جانتے ہیں درود اکبر کے فائدوں کے بارے میں۔ جو شخص یہ چاہتا ہے کہ اس کے دل میں حضور کی محبت پیدا ہو جائے، حضور کا دیدار ہو جائے، تو اس شخص کو میں بتا دوں، یہ عمل آپ لوگوں کو عشاء کی نماز کے بعد نماز عشاء آپ لوگوں کو کوئی گندا کام نہیں کرنا ہے، کوئی موبائل نہیں چلانا ہے، کوئی زبان سے کوئی غیبت نہیں کرنا ہے، چغل خوری نہیں کرنا ہے، اپنی آنکھوں کو پاک رکھنا ہے، اور جب لیٹنے کا ٹائم ہو تو آپ لوگ سب سے پہلے وضو کر لیں، وضو کرنے کے بعد 3 مرتبہ درود پاک پڑھیں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، پھر اس کے بعد 1 مرتبہ آیت الکرسی کی تلاوت کریں، پھر اس کے بعد 4 کل پڑھ لیں، 1 مرتبہ قرآن پاک میں اماں کے پارے میں آپ لوگوں کو آخر میں مل جائیں گے، یہ 4 کل آپ لوگ 1 مرتبہ پڑھ لیں۔ پھر اس کے بعد آپ لوگ جو درود اکبر میں نے پڑھی ہے اس ویڈیو کے آخر میں، تو اسے 1 مرتبہ آپ لوگ پڑھ لیں۔ آپ لوگوں کو یہ درود اکبر پنسورے میں مل جائے گی، اور آپ لوگ پنسورے میں نہ ملے تو آپ لوگوں کے لیے میں نے یہ ویڈیو میں لگائی ہے، تو اسے 1 مرتبہ سن لیں، ٹھیک ہے۔ پڑھنے سے پڑھنا آپ لوگوں کے لیے ضروری ہے، اگر آپ لوگ پڑھنا جانتے ہیں تو بہتر یہ ہے پڑھ لیں، اور نہیں جانتے ہیں تو آپ لوگ یہ عمل ضرور کریں، ٹھیک ہے۔ اسے آپ لوگ 1 مرتبہ سن لیں درود اکبر کو، پھر اس کے بعد 3 مرتبہ درود پاک پڑھ لیں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، پھر اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں ہاتھ اٹھا کر رو رو کر دعا کریں، انشاءاللہ آپ کی دعا قبول ہو جائے گی، آپ کے دل میں حضور کی محبت بھی بہت جلد پیدا ہونے لگے گی، اور آپ کے اللہ تبارک و تعالیٰ آپ کو ایک رات ایسی بھی نصیب کر دے گا جس میں حضور کا دیدار ہو جائے گا۔ ماشاءاللہ، سبحان اللہ، وہ کتنا خوش نصیب
शख्स होगा जिसको हुजूर का दीदार हो जाए और हुजूर की मोहब्बत मिल जाए, यानी उसकी दुनिया भी सबर जाएगी, बाद मरने के आखिरत भी सबर जाएगी। तो प्यारे दोस्तों, इस अमल को बिल्कुल इसी तरीके से करें, इंशाअल्लाह आपको बहुत फ़ायदा होगा। उम्मीद करूँगा आप लोगों को ये वीडियो पसंद आई होगी। अगर आ गई हो तो वीडियो को लाइक कर दें, चैनल को सब्सक्राइब ज़रूर कर दें और शेयर कर दें। चलिए दोस्तों, आप दरूद अकबर को पूरा सुनते हैं और अपने नामाए आमाल में नेकियों का इजाफा करते हैं, नेकियों की बढ़ोतरी करते हैं। क्या पता यही नेकी कल मैदान महशर के दिन बख्शिश का ज़रिया बन जाए, जन्नत में जाने का टिकट बन जाए। तो आप लोग ऐसी नेकियों को मत छोड़िएगा, कमा कर जाइएगा। चलिए सुनते हैं दरूद अकबर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दरूद अकबर। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलील अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़ी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खैर खल्क़िल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मकी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या कुरैशी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मदनी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन इख्तरहुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलीफतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हज़रतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिअराज, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौज़िल कौसर, अस्सलातु वस्सलामु अलैका या साहिब शफ़ाअह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबन निअमा, अस्सलातु वस्सलामु अलैका या खातिमन नबुव्वति वर रिसाला, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल मदनी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हरमी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल अरबी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़ी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुत तिहामी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हाशिमी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल क़वाशी, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुज़ ज़की, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल उम्मी, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुरसलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिन नबिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुअमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुत्तक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस सालिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुस्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस सादिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुसद्दिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिस साबिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिश शाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मशहूदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुराबिकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुनज्जीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुफलिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिल मुजीबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदिज़ ज़ाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यिदित
التائبين اللهم صل على محمد سيد الخائفين اللهم صل على محمد سيد العاطفين اللهم صل على محمد سيد الباكين اللهم صل على محمد سيد القائمين اللهم صل على محمد سيد الراكعين اللهم صل على محمد سيد الساجدين اللهم صل على محمد سيد المصلين اللهم صل على محمد سيد القارئين اللهم صل على محمد سيد السائمين اللهم صل على محمد سيد القاعدين اللهم صل على محمد سيد الأزهدين اللهم صل على محمد سيد الموقنين اللهم صل على محمد سيد المناجين اللهم صل على محمد سيد القانعين اللهم صل على محمد سيد الحافظين اللهم صل على محمد سيد الجائعين اللهم صل على محمد سيد الحامدين اللهم صل على محمد سيد المرشدين اللهم صل على محمد سيد الناظرين اللهم صل على محمد سيد المباركين اللهم صل على محمد سيد الموحدين اللهم صل على محمد سيد القائلين اللهم صل على محمد سيد المذكورين اللهم صل على محمد سيد الناصرين اللهم صل على محمد سيد الذافرين اللهم صل على محمد سيد الوارثين اللهم صل على محمد سيد المظفرين اللهم صل على محمد سيد المرزوقين اللهم صل على محمد سيد الراغبين اللهم صل على محمد سيد المشفقين اللهم صل على محمد سيد السائحين اللهم صل على محمد سيد التوابين اللهم صل على محمد سيد المالوفين اللهم صل على محمد سيد المنيبين اللهم صل على محمد سيد العابدين اللهم صل على محمد سيد المساكين اللهم صل على محمد سيد الموافقين اللهم صل على محمد سيد المرافقين اللهم صل على محمد سيد الفائزين اللهم صل على محمد سيد العاملين اللهم صل على محمد سيد العائزين اللهم صل على محمد سيد الناجين اللهم صل على محمد سيد الطاهرين اللهم صل على محمد سيد الزاهرين اللهم صل على محمد سيد التابعين اللهم صل على محمد سيد الفاضلين اللهم صل على محمد سيد الشاكرين اللهم صل على محمد سيد المتطهرين اللهم صل على محمد سيد المطيعين اللهم صل على محمد سيد المرحومين اللهم صل على محمد سيد المغفورين اللهم صل على محمد سيد الفاضلين اللهم صل على محمد سيد الطالبين
اللهم صل على محمد سيد المطلوبين اللهم صل على محمد سيد المطهرين اللهم صل على محمد سيد الصوامين اللهم صل على محمد سيد القوامين اللهم صل على محمد سيد الأوابين اللهم صل على محمد سيد الواصلين اللهم صل على محمد سيد المحبوبين اللهم صل على محمد سيد المورودين اللهم صل على محمد سيد المقبولين اللهم صل على محمد سيد المشتاقين اللهم صل على محمد سيد العاشقين اللهم صل على محمد سيد المعشوقين اللهم صل على محمد سيد العارفين اللهم صل على محمد سيد الواعظين اللهم صل على محمد سيد المذكورين اللهم صل على محمد سيد المنعمين اللهم صل على محمد سيد المعظمين اللهم صل على محمد سيد المبلغين اللهم صل على محمد سيد المنادين اللهم صل على محمد سيد المؤدبين اللهم صل على محمد سيد المفسرين اللهم صل على محمد سيد المعلمين اللهم صل على محمد سيد العاقلين اللهم صل على محمد سيد الباذلين اللهم صل على محمد سيد الأجودين اللهم صل على محمد سيد المتعبدين اللهم صل على محمد سيد المستمعين اللهم صل على محمد سيد المقربين اللهم صل على محمد سيد المحودين اللهم صل على محمد سيد المفرحين اللهم صل على محمد سيد المقتربين اللهم صل على محمد سيد المتقابلين اللهم صل على محمد سيد المسبحين اللهم صل على محمد سيد المقدسين اللهم صل على محمد سيد المغتلين اللهم صل على محمد سيد المامولين اللهم صل على محمد سيد المحققين اللهم صل على محمد سيد المدققين اللهم صل على محمد سيد الداعين بسم الله الرحمن الرحيم درود اکبر الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خليل الله الصلاة والسلام عليك يا صفي الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا مكي الله الصلاة والسلام عليك يا قريشي الله الصلاة والسلام عليك يا مدني الله الصلاة والسلام عليك يا من اختاره الله الصلاة والسلام عليك يا من عزمه الله الصلاة والسلام عليك يا خليفة الله الصلاة والسلام عليك يا حضرة الله الصلاة والسلام عليك يا صفوة الله الصلاة والسلام عليك يا حجة الله
अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिअराज, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौज़िल कौसर, अस्सलातु वस्सलामु अलैका या साहिब الشفاعة، الصلاة والسلام عليك يا صاحب النعمة، الصلاة والسلام عليك يا خاتم النبوة والرسالة، الصلاة والسلام عليك يا نبي المدني، الصلاة والسلام عليك يا نبي الحرمي، الصلاة والسلام عليك يا نبي العربي، الصلاة والسلام عليك يا نبي الحجازي، الصلاة والسلام عليك يا نبي التهامي، الصلاة والسلام عليك يا نبي الهاشمي، الصلاة والسلام عليك يا نبي القوشي، الصلاة والسلام عليك يا نبي الزكي، الصلاة والسلام عليك يا نبي الأمي، اللهم صل على محمد سيد المرسلين، اللهم صل على محمد سيد النبيين، اللهم صل على محمد سيد المؤمنين، اللهم صل على محمد سيد المتقين، اللهم صل على محمد سيد الصالحين، اللهم صل على محمد سيد المصلحين، اللهم صل على محمد سيد الصادقين، اللهم صل على محمد سيد المصدقين، اللهم صل على محمد سيد الصابرين، اللهم صل على محمد سيد الشاهدين، اللهم صل على محمد سيد المشهودين، اللهم صل على محمد سيد المرابقين، اللهم صل على محمد سيد المنجين، اللهم صل على محمد سيد المفلحين، اللهم صل على محمد سيد المجيبين، اللهم صل على محمد سيد الزاهدين، اللهم صل على محمد سيد التائبين، اللهم صل على محمد سيد الخائفين، اللهم صل على محمد سيد العاطفين، اللهم صل على محمد سيد الباكين، اللهم صل على محمد سيد القائمين، اللهم صل على محمد سيد الراكعين، اللهم صل على محمد سيد الساجدين، اللهم صل على محمد سيد المصلين، اللهم صل على محمد سيد القارئين، اللهم صل على محمد سيد السائمين، اللهم صل على محمد سيد القاعدين، اللهم صل على محمد سيد الأزهدين، اللهم صل على محمد سيد الموقنين، اللهم صل على محمد سيد المناجين، اللهم صل على محمد سيد القانعين، اللهم صل على محمد سيد الحافظين، اللهم صل على محمد سيد الجائعين، اللهم صل على محمد سيد الحامدين، اللهم صل على محمد سيد
المرشدين اللهم صل على محمد سيد الناظرين اللهم صل على محمد سيد المباركين اللهم صل على محمد سيد الموحدين اللهم صل على محمد سيد القائلين اللهم صل على محمد سيد المذكورين اللهم صل على محمد سيد الناصرين اللهم صل على محمد سيد الذاكرين اللهم صل على محمد سيد الوارثين اللهم صل على محمد سيد المظفرين اللهم صل على محمد سيد المرزوقين اللهم صل على محمد سيد الراغبين اللهم صل على محمد سيد المشفقين اللهم صل على محمد سيد السائحين اللهم صل على محمد سيد التوابين اللهم صل على محمد سيد المالوفين اللهم صل على محمد سيد المنيبين اللهم صل على محمد سيد العابدين اللهم صل على محمد سيد المساكين اللهم صل على محمد سيد الموافقين اللهم صل على محمد سيد المرافقين اللهم صل على محمد سيد الفائزين اللهم صل على محمد سيد العاملين اللهم صل على محمد سيد العائزين اللهم صل على محمد سيد الناجين اللهم صل على محمد سيد الطاهرين اللهم صل على محمد سيد الزاهرين اللهم صل على محمد سيد التابعين اللهم صل على محمد سيد الفاضلين اللهم صل على محمد سيد الشاكرين اللهم صل على محمد سيد المتطهرين اللهم صل على محمد سيد المطيعين اللهم صل على محمد سيد المرحومين اللهم صل على محمد سيد المغفورين اللهم صل على محمد سيد الفاضلين اللهم صل على محمد سيد الطالبين اللهم صل على محمد سيد المطلوبين اللهم صل على محمد سيد المطهرين اللهم صل على محمد سيد الصوامين اللهم صل على محمد سيد القوامين اللهم صل على محمد سيد الأوابين اللهم صل على محمد سيد الواصلين اللهم صل على محمد سيد المحبوبين اللهم صل على محمد سيد المورودين اللهم صل على محمد سيد المقبولين اللهم صل على محمد سيد المشتاقين اللهم صل على محمد سيد العاشقين اللهم صل على محمد سيد المعشوقين اللهم صل على محمد سيد العارفين اللهم صل على محمد سيد الواعظين اللهم صل على محمد سيد المذكورين اللهم صل على محمد سيد المنعمين اللهم صل على محمد
يا سيد المعزمين اللهم صل على محمد يا سيد المبلغين اللهم صل على محمد يا سيد المنادين اللهم صل على محمد يا سيد المؤدبين اللهم صل على محمد يا سيد المفسرين اللهم صل على محمد يا سيد المعلمين اللهم صل على محمد يا سيد العاقلين اللهم صل على محمد يا سيد الباذلين اللهم صل على محمد يا سيد الأجودين اللهم صل على محمد يا سيد المتعبدين اللهم صل على محمد يا سيد المستمعين اللهم صل على محمد يا سيد المقربين اللهم صل على محمد يا سيد المحودين اللهم صل على محمد يا سيد المفرحين اللهم صل على محمد يا سيد المقتربين اللهم صل على محمد يا سيد المتقابلين اللهم صل على محمد يا سيد المسبحين اللهم صل على محمد يا سيد المقدسين اللهم صل على محمد يا سيد المغتلين اللهم صل على محمد يا سيد المامولين اللهم صل على محمد يا سيد المحققين اللهم صل على محمد يا سيد المدققين اللهم صل على محمد يا سيد الداعين